حتى تسكنه وارزقا طوعا وتمتعه فيها طويلا. يا رب محمد وآل محمد صل على محمد وآل محمد وعجل فرج آل محمد. صلوات پڑھو بابا زبان اللہ الله اكبر الله اكبر يا رسول الله يا رسول الله يا رسول الله يا علي بابا جی کی اجازت سے ایک چھوٹی سی زندہ باد رب سے احمد کی ملاقات علی سے پوچھو یہ میرے سبق ہے سنیے جان لینے رب سے احمد کی ملاقات علی سے پوچھو اور اس ملاقات کی ہر بات علی سے اور کیسے ہوتی ہیں رسولوں کی دعائیں منظور کیسے ہوتی ہیں رسولوں کی دعائیں منظور ایسے آداب مناجات علی سے پوچھو ہو جو مومن تو دولت کی نمائش نہ کرو ہو جو مومن تو دولت کی نمائش نہ کرو کیسے دی جاتی ہے خیرات علی سے پوچھو پتلا آدم کا بنا ہے تو بہت دور کی بات آخری شعر ہے پتلا آدم کا بنا ہے تو بہت دور کی بات اس سے پہلے کی بھی حالات علی سے پوچھو نعرہ حیدری درود پڑھنا ایک بڑی اہم عبادت ہے مل کے ثواب پڑھو خوشنودی منتظر زمانہ دی خاطر درود بھیجو اکھ بند کر کے استقبال روح معصومہ دی خاطر درود بھیجو جڑے موالی بیٹھو حیدر اقرار دے مل کے نام امیر دی گونجو اے حیدر مولا تو سلوگن آباد و شاد رکھے صدق محمد اور اہل بیت محمد مولا تو ہم اپنے حفظ و امانت رکھے مولا علامہ صاحب دے درجات بلند فرمائے کروٹ کروٹ جنت نصیب فرمائے قبر مولا منور فرمائے آل محمد دی کچہری کے چونے تو سا جتنے آئے بیٹھے اس دربارِ عالیِ اچھ مولا توڑا ٹورایا منظوم دے مقبول فرمائے شہد دی مولا عمر دراز کرے میر صاحب دی مولا عمر دراز کرے امام حسین تو سا سارے انو بڑے رنگ لائے اور کوئی ماحول نہیں پڑھنگا یہ چاہے اگر آؤ بھائی آ جاؤ اگے آ جاؤ آ جاؤ آ جاؤ ہاں آ جاؤ بھلو نے اللہ تو رنگ لاوے نیلے کپڑے لے آ وان ٹوپی دے آ اللہ بھلا کرے ہاں ہاں آ جا بڑی حیاتی ہوئے دعا دا ٹائم ہے صحیح دعا دا جی نماز کا ٹائم نیچے زمانہ شفاعت مولا بڑے رنگ لاوے جی ایک دیکھ شیر کا سیدھے دا اس کے بعد دو جملے مصائب دے کہ میری مجلس مکمل ہو جائے مولا تیری والدہ تے درجات قصیدہ جی ملکہ زنجبار تمہیں ماما دے پالا نہ دی مستو بیٹا بولو نہ ہے سیر نہیں ہلانا کلاک چھوڑ دے حیدری کیا بات ملکہ حبش جاریت الزہرا بھائی کیا بات ہے تھوڑی تیری حیاتی ہوئے حبش تخت و تاج چھوڑ کے آئی دروازے آل محمد دے بولو نا تھوڑی زندگی ہوئے آ کے معرفت آل محمد حاصل کیتی ملکہ حبش نے ایک دن سہنے تطہیر چھلزا جھاڑو دے رہی ہے جھاڑو جنا کوئی زبانہ ہوئے نا جھاڑو دی دھوڑ اڈ اڈ کے فضا دے سانتے پہ ٹوٹی ہے کیا بات
لکھا کہ استقلال دی خالق سنگ آزادی صبر دی پروردگار مستور ملکہ طہارت دی نظر پئیے جناب زہرا نے اپنے سر تو تطہیر علی چادر رکھ کے فضا دے سر تو دھور پونجنی شروع کیتی ہے جڑے جاگ دے بیٹھے تہاڈی حیاتی ہوے نشان ہے کیا کہ تیری حیاتی ہوے مستور دی آواز ہے فضا تیرے سر تے حبش دا تاج ہوگا آج میرے بیٹے دی خاک ادی بی بی تو کھا کر نہیں ہے تین دساں تیرے دروازے تے مینوں ملے مینوں لگدا کہ مستور دی آواز فی زمانے تے تیری انکساری ہے اے تے تیری عاجزی ہے آخر شاہاں دی مالک ہوں تخت و تاج دی مالک ہوں وے کہ ادی بی بی میں کائش ہے ڈٹھی ہے تے شاہاں چھوڑ کے ٹر کے تیرے منہ تے آئی ہاں کون غازی رنگ لاوے تھوڑیاں ہیا آ جاؤ بھائی تیری زندگی ہوئے امام مولا نو شفا کامل آج لا عطا فرمائے مولا تانوں بڑے رنگ لا مولا تانوں کوئی دکھ تکلیف دے وے نہیں مسافر شام دا صدقہ اباسی لے لا رلے وے شاہ درود بھیجو والے محمد دی ذات اللہ بڑے خطرناک انہیں سلوات پڑھی نہیں تسی پڑھی ہے Yeah.
تیری زندگی ہوئے امام حسین تینو رنگ لاوے یا بات بابا جی تانی حیاتیاں جڑے نہیں بولے انہاں نی ڈبل حیاتی تو قابو ہو لو دا نارا مارے نے بلو مد بیڑی پہ ٹپنے نارا مارا حیدری تانی حیاتی ہوئے آدھی بی بی میں تینو اپنا شان دسا مسکرا کے گیا دیا دیے اما سنے ہر موڑ پہ فضا نگران بنی ہے نعرہ علی یا حسین مکرر تیرا نوکر ایک کروڑ ایک ہی لفظ میں ہے فضا کی کہانی جیو ایک ہی لفظ میں ہے فضا کی کہانی عباس یہ کہتے ہیں کہ وفادار ہے فضا تیری حیاتی نوکر ہی نوکر مسکرا کے کیا دیا دیے اما سدے دین مینو جنت دے سید نواب اما سدے دین مینو جنت دے سید نواب بھیڑے کر کے بولیں دے گیندا چہرا تکنا ثواب حبش تمہیں میر جی ساڈی فطرت ہے اسا لکھ دے ہی آپ پڑھ دے ہی آپ کدی کسے دا کلام اسا نہیں پڑھیا تے پڑھنا اپنا جی میں ذاکر والد ذاکر دادا ذاکر انہاں دا والد ذاکر بیٹا بھی ذاکر تے اج میرے وچ شاگرد پڑھ گئے پڑھی حیاتی ہوئے آکے نا جی ہیں شاگرد ہو کیڑی شاہ اللہ یاد کرے مولا رنگ لاوی ہن اے میں کافی ردیف بڑا مشکل لکھیا چھوڑ آئی کیا کہنے بابا جی کیا بات ہے موڑ آئی توڑ آئی ہن مولوی صاحب ایک لفظ ہے لوڑ آئی لوڑ آئی واللہ باللہ سمت اللہ
ايه شرعي قسم جی ايه محمد علی میر میرا عزیز جی ہاں بالکل خوب سخت عزیز پاکستان خوشامت نگیتی کے دن میں اپ سیدا تے فقیر ہاں خوشامت دی لوڑ ہے یہ آزادار بندہ بندہ پیسے کے رقبے نال یہ جائیداد نال بڑا بندہ نہیں بڑھدا بڑا بندہ ہوندا جڑا زینب دے بیاہ دا ہزار ہو آزادار بڑا ہے محمد علی تیری حیاتی ہوئے ہن لوڑ آئی ہے اے میرا لوڑ آندا بے شک میرے کام آندا ہے قسم جا کے آکھیا اے میرے کام آندا ہے میں جو اس نوں آکھیا نا بے اے چیز چاہیے ایسے لو بابا جی کام آیا نا تہاڈی حیاتی شایاں دی مالکاں آدی بی بی تن دساں مسکرا کے کیا دیا دیے میرے ہتھاں دے کھانے علی ملک لائے کے داند میرے ہتھاں دے کھانے علی ملک لائے کے داند میری گوائیاں دیکھیں تے سورت دا ہر لائے کے آدن سورت دا ہر لائے کے آدن تیری محبت دیکھتی ہے اگلا شیر پہ پڑھنا سگی شمع سردار کلندر ماست میں تیرا نوکر ہاں آدیا بی بی میں تیرے روپ تو لڑ دیکھ پہنگا میں تیرے اپنا شان نہیں ہوں پہ دس سن دیکھ مستور دی آواز ہے یہ ڈر نہیں سادات میں لوڑا یہ نہیں آئے کوئی نہیں ڈر نہیں دس مسکرا کے کیا دیا دیے تیری کنیری چو ملے فضا نو وکھرائے شان تیری کنیری چو ملے فضا نو وکھرائے شان جھولی میری وچ پر دے عصمت تے ناطق قرآن عصمت تے ناطق قرآن تیری زندگی ہوگی مہربانی دی میرا براج میں تیری زندگی دراز ہوئے ایک شیر میں پڑھنا زیادہ نہیں پڑھ سکتا وقت اتنا ہو گیا پڑھتا پیا توں راضی تے جاگ راضی شادی علی دی ہو گئی ماش
شادی ہو گئی زورا واپس زورا دی ٹاگی اس کیا دی علی دی شادی دا تسا پیار کر دیو تسا کی کیو لگدے شادی کھودی تیری کیا یادتی ہو اے مولا توں وڈے رنگ لاوے اس کیا آ گیو اس کیا علی دی شادی دا حال سب امیر المومنین لنگر آسمان و زمین دی شادی بولے کرو منہ نہ بھیڑ بیٹھے دے چھوٹے جے تارا کے بیان کرو سکے دی شادی جی ٹھیک آئی نہیں ہو سکے جی ٹھیک تو دستا کیوں نہیں ہو سکے سچی پوچھے علی دی اتنی وسیع شادی آئی میری سمجھ جا رہی ہے کیا بات تو بھائی تھوڑی کیا بات اللہ رنگ لاوی طیب طیب اچھا بچہ ہے وفادار بچہ سید امام حسین نو بڑے رنگ او سکے تیر کائی گل تے یاد ہو سی او سکے سچی پیچھے میں ایک دو موٹیوں موٹیوں گلے ہوں یاد ہوں سارے اکٹھے ہو جاؤ جی میں ایک ایک نو نہ دسن کو سورہ نس تارے نے اعلان کیتا جاؤ زور آ گیا علی دی شادی دا حال پوچھو سارے ستارے اکٹھے ہو گئے تے زور آ دل تو ادو جو ہے او سکھتے دسیے تے میں شمس پہ دسیں درود بھجو والے محمد اللہ شادی علی دے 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 میرے مرشد دیاں ویلاں تواڈیاں زندگیاں ہیں تیرا نوکر چنگے پیسے ہوئے جڑے نجف والے تے لگے بندے تو کتے تے لا چھڑے تواڈی حیاتی زور دا شہد پیئے زور ویکھ کے کیا تے ہے بنری مولا رنگ لاوے زور کیا دیا جلا دے جو
کرا کر دیتا ہے حیدر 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 میرے عزیز لگتے ہیں اور ہمیشہ مینوں آدھے ہیں تو آخر تک پڑھ فقیر سید حکم ہے تو نہیں اپنی مرضی نال پڑھ تیری زندگی دا راز ہوئے ایک جملہ چار ہزار زخم لکھے نے کربلا دے وجود دے تیری حیاتی ہوئے چار ہزار زخم زہرن زخم اندر تو وہ بھائیاں دے زخم آئے دھیاں دے زخم آئے نواں دے زخم آئے یار بڑی منظوری والی مجلس ہے تھوڑی حیاتی ہوے جنہیں جھولیاں پتر نہ ہوئے جھولیاں پھیلا پو یار مگر بابا بہت زخم چادر دا میں تیرا نوکر ہوں
میں ایک دن عالم دین دے منہ سنیا کہ ایڈا گہرا تے وزنی زخم کریم کربلا دے سینے تے اسیں سامنے بندہ کھلویا نا سامنے تے دوویں دا ڈیا کانڈ دے پیچھےوں سامنے والے بندے نو پچھلا بندہ زخم وچ نظر آندا گل کیتی کہ سامنے والے بندے نو پچھلا بندہ زخم وچ نظر آندا ایک ملوٹی کے لفظ بابا جی واقعی بڑا زخم آئی لیکن بہن دی چادر تو گھٹ زخم آئی شاباش کیا بات ہے ہر بندے مکن شروع کر دیتا ابرو کٹے گئے بدن دیا تارا ٹوٹ گئی حق ہے کہ آخری مظلوم کربلا دی شہادت پڑھی جائے مظلوم کربلا دے مداح دی مجلس سے زخم زخمی قبضہ ظرف کار تمتھا شبوہن قدرسن دی تسمی جاری قبضہ تلوار تمتھا چایا سجے یٹھس خبر یٹھس پانچڑا صاحب ریس پت بے وس موجن کس لوگو میں وڈا بھری کیا بات ہے یار ایڈے چنگے بندے ہیں بیٹھے ہو میں تاکہ تھک گئے تھوڑی حیاتی ہوئے تیری ہے یاتی میرے بیٹا ہے غریبی لوگ کا سنے اپنے ہی سنے ہیں بیگانے ہی سنے ہیں بہن ہی سنے ہیں دنیا ہی سنے ہیں نو ہی سنے ہیں میرے سب ساڑھے چار سال دی معصوم سیدہ علی دی در دوڑ دی آئیے رو رو کے دی پپی علی دی دی آواز جی معصوم پپی سنی میرا بابا غریبی دی ہو گیا ہاں میری دھی پھپھی اگر اجازت دے میں بابے تو ملنے نہ میں مستور دی آواز سکینہ نہ من پھپھی ہو کیوں میری دھی نیزے نال نیزہ ہے تیر نال تیر تلوار نال تلوار ہے بندے نال بندہ ہے گھوڑے نال گھوڑا ہے توڑے معصوم میں یہ تو پردادا یہ تو حسین دی دھی میرے کہتی پھپھی آپ انصاف کر ہر ذاکر پڑھن میرے بزرگاں دے لفظن سٹائی تے کھلا تیری حیاتی ہوئے انی ماہ رمضان نو تیرے باب علی نو پیشانی تے ضرب لگی آئی فرشتہ ندا دیتی ہے اکرت کو تیرے الامیر المومنین تو بھی تو ستری یہ دیا علی دیا گر کے پاکے مسجد کوفہ دو کیوں توڑ پنیا ہے روح کیا دیکھی میں نہ بنیا میرا علی جی بابا آئے لیکن تو بھی آپ انصاف کر تیرے باپ نے ایک زخم آئی ماران اللہ ایک آئی میرا غریب زخم زخمی ہے نو لکھ ماران اللہ ہے جب آن پرسو مارو مارو دی آواز پہ گیاں دیئے علی دی آواز دیئے اگر میں نہیں ہے نا میرے دادے رو فرمائے دیا کلی نمان ملکہ زن جباب نو نال اللہ کے بند حیاتی ملے میں توڑے نو کران علی دی سر مرے مفضہ خائے جی علی دی دھی محسین دی تے غریبی دا ہو کر توڑے سن چھوٹا یہ دا دھی نہیں برداشت کر سکتا معصومہ دے نالوان نو بابا ہی ملائیا تے میری طرفوں میرے مظلوم بیرانو آکی بھائن پہ یہ دی غریب مسئلہ اپنی فوج باری گئی بھائن دی فوج حاضر تو مہر نبوت سوال ہے تو جبرائیل دے پرانت سمان دا آدھی ہیں اتواری حقوقہ منظور ہوں گی میں نوکرہ میرے بیٹا اللہ جاندہ ختم دو دادی پوتری ٹور پہیاں والد سے فرمائن دے ہیں فوجان دی بھیڑی چھ گزر دی ہوئی انہیں دور ہوں آئیے لٹھا سے آو بابا بیٹا آئے دو یا تو اکتے رکھے سد مارس بابا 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 وہ میرا اللہ راسی بابا وہ میرا پردیسی بابا پیو دروے کیا دیئے وہ میرا کہیں نکو جنا کھانالا بابا توڑی حیاتی ہوئے اللہ جانتا ہے پیو دے زخم لٹھس میرے بزرگا دیان بھائی ودا کیا دیئے وہ میرا پترہ مویا بابا وہ میرا بھرامہ مویا بابا شبید نے قبضہ ظرف کھاو تو مٹھا چاہے فرمدن سکینہ ہے اللہ تعالیٰ دن کے ذاکر جو سائنہ کا کیڑی سکینہ تھے کون سکینہ امام امام ہوندہ ہے امام اولے لے امر ہوندہ ہے سکینہ ہے ہاں بابا سکینہ میری دیئے لے اوکھے بے لے
فوجان دی بھیڑی چو گزر کے چشتی صاحب گھوڑے دے سمہ دے کولو گزر کے روکے دی بابا دھی جو بابا تسی غریبی دو کر دیتا گا من پتہ لگ گیا کوئی نہ سمجھ گیا میں آکھے ونیا بابے نو ملا میں فرمایا نیڑے اوکھے ویلے ملے بلونے ہائے کے رہنا لے رسلے تدریج ہوا اللہ ہی ہاتھی کری ہاں بابا ملے نا مار گیا دنا میری دی مینو گل اللہ لجاندا اے بائیں ودن دی اے بائیں چھوٹیاں تیر لمے میں تیرے نو گرا مشکل دنا ال پیو نے دی دے گل وچ بائیں پائیاں دی نے پیو دے گل وچ رو رو گیا دے بیٹھن میری دی جتے پھپیاں کنے اتائی سب پوے باوے بالا روے باوے دربار آیاتی انہیں میں نو کرا شمر بے غیرت آیا ہے آدھے تو اے اٹھاونی ہے یا میں اٹھاوا آئے سید آدھے اس دیر ویکھے نہیں ہے بطول دے چمن دی پاک کر لیے اور تیری زندگی دراد ہوئے سید اکل ماری اممہ فضا ہو رہا میری سکینہ نو خیمے اچلائے وان تیری زندگی ہوئے چار سال دی سید آدھی نو فضا چایا ہے فضا دمو آئی خیمے آلے پاسے سکینہ دمو آئی بابے آلے پاسے حسین تیمم کرنا شروع کیتا ہے دیوے دی رہیے حسین نماز چنیتی ہے دیوے دی رہیے حسین میں تیرے نوکرا رکو اچ گائیں فضا دیتا تے غور نالوے دی رہیے شبیر نے سجدے سر رکھے آئے تسبیح پڑی نے سبحان رب یل آلہ و بے امدئی اے بے غیرت اے سنہ ذلف جت پایا جنانو محمد چندہ اس پہلی ذرا ماری اے سکینہ فضا دے اتھا دولا نوکرا حوصلہ میرے بیٹا حوصلہ اس دوی ذرا ماری اے سکینہ نجف در بانی ودھائیں اس دوی ذرا ماری اے دھی آئی برداشت لے کر سکی لگی آئیے شمر دے خنجر جات پایا شمر دے وے گیا دیے ہاتھ کاڈ میرے بیو دیا ہاتھ کاڈ میرے بیو دیا ہاتھ کاڈ میرے بیو دیا ہاتھ کاڈ تیرا نوکرا یار تاجی منظر بن گیا ختم پڑھائی طیب شاہ اس بے غیرت نے خنجر زمین تے رکھیا ہے اپنے کتھ نال معصوم دے دویا قابو کی دیس دویا دے نال اس بے غیرت تماچا ماریا ہے سکینہ شمر دیر نیمانیاں تھا جتیاں رو گیا دیے تیری چون سالانی آئے دیر